تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 495. در این برنامه احمد عبادی، اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 495 تک‌نوازان.